روبہ گلین دردانگین تعلیم علم وانگین نیکو بداں وزانگین تولک پلیت دیوانگین مالواریا دلمانگین مرگ گمہ بیترانگین مقدار منگریوانگین چو روبہ نکنچو رستران گرک دشمن نیلی ہران کوہا پشنس پا ہوشتران مم ہوست بم برزنگران ہفتار تمام ڈونڈ برانت گربک پا لیزگی ورانت روبہ پابند شرانت روبہ کا پریا توا ہچکس مدے تی زاو دوا گوشت نلوٹی برنجو ناو تاری شگالا سوجدا کہ تولک پلیت تیم بد وپا روچا لدیں تاری شپا کے مرگان باغ سیاہیں دپا انچو نزان نیکو بدا مرگے بہائیں پا صدا کائنا تری ہنچو بدا کہ تولک وتی دستان بدار مرگا چدو گشتر میار راج تمام ٹاکودار حتمان کنن بیسی متار تور کنن تجرندگار روبہ گوش تولک جناب من دوست نبانتی ہیلو داب من چارتا پیری کتاب پرتو من دیتا مرگواب تو مرگان کار چیر کا زیت نوی یا دیر کا تر حتمان گرانتی بیر کا گوشت تولگا روبہ بنیند میں ہچ نزانا ہو تو رند ہنی کنان زند پیند تو روبہ وتی شومانیا ترے غریب دلگرانیا تولک پتی بیمانیا یا کے بدانتی چانیا گوستین دروچ ناک دیر ز مرگ کتینا لوگا یر تلک کتین راہ چیر تولک ہمیں کاران دلیر چنگو اتکگا مالین شیر تلکا گپتگا کونڈا چیر جونی دن صبح بیتا یر نگریت تولگ ماتو گہار افسوس و در نشار ش تولگ ندی ماپا گدار روبہ صحیبی بزکار ارسی بی تینا مہار شترو مردن کنن گندو گدار گن گوما کنن کولو قرار دین چورو ونڈو دپار گڑو بلی کمانی ان احتبار ہمیں حلقی کو تین یک کے دوچار وشت کی کو سانڈے مزار شہر بیت گئے ڈاڈو تیار شہر بیت گئے ڈاڈو تیار جنگ حقایتاں بیار تولا کسا نیستے میار روبہ نبیتا واپس روبہ کسا نیستے میار تولک نبیتا واپسار پارمات تگے مرگا بیار ان پرچی کنا پیریات زار روبہ گول من جوہلگا پیرین تکار کابل د باغین کندہار کشمیر ہند زنگ بار کل امان دن زفار شو تولگ جنگ توار نے تو مر دیے دیم زہر گپتگاں شیر و مزار بیتاں پا دعوی تیار نے تو مر دیے دیم بدار روبہ اکاش جو حلوتا گپے جتیں ودما وتا بیتا یا تقدیر و حتا روبہ ہگو تو جو دل مانگے کاشے وتا تو دل مانگے کاشے وتا تو وجہ ہو تولک و کوشتیں حیدراش ہونی لاڈے کئی سرا روبہ ہگو من اشتگیں پور سے سرا تئی نام دیتا دفترا واہی کتا توپی سرا جون ہیں یہ رنتی لوگ گورا گا معلوم نیا مامو پشانز ہفتار کان دولہ دانز ہفتار ترا حیران کان تی کیٹگان ویران کان تی گور کا بکان یا کے صحیح نینک پی سولا ٹہی چالا کیا پنتو لہی باز بساتکار و فضول سہلا بکان گومن قبول مالا مدے تو زر پول کاران کنا موت اصول انصاف توے قاضی منا منگون ترا سہل کنان روبہ لوٹ دادلہ تو شبہ چوروان پشت و پناہ ملک مکان ہچکس منا بلی گزنت سال ماہ چار ماہ تمام بے روچن داہ تولک بکان عہد و نکاح شی مم میں کتابہ دیتا راہ نتر حیر رسی نے کے گناہ دروگ بتریں سنگ رضا گفتارم بسکن پہلوان تولا کشک بھی ناگہان نہ شمشیر زورتا نہ کمان کوشتے گن لاٹو روپگان نہ تولگ زالا کشتگا چولی چی سرا گریتگیں چم جام گے سیاہیں کو گورا گن دادلہ ہی گشتی نیم ننگیلہ گن ترا چوکمنی چورو بیتاں دست حیدرہ دوری میں بیران کو پروشتگی شاہی کے کلات تولک دا زندگ بیتگا دنیا حیات میش گنگوارکا داتگی چوکانی برات داتگی میش شپی چودانی بیار چو مال لوگانی دیمی نیمگن مال شبدوار زن 26 ماہ بیتگو شب بیتا تہار تولک سرگ سر بھی دشمن لوگا بھی دوچار یکیا دیتا رستگا واہی توار تولگ راہ بستگان دیما و پدا چورو مسکینہ کتا پیریات صدا تو مسلمان شون بخش پخدا منزانند عادلہ کولم بجتان بجارگ نداش و دلا دار ماغات کان چے پدا
گشتگے تولک تو مکہ باز سرسدہ تو مجدے وارتا دائم روائے ادا جہل و بالا دا ہر روپ بازار ردا یک یا تولک و یک کے چاتلا ات کا صد نفر تولک بڑا رت کا آمید و تفر داتگے زائے گشتگے تولک بے پدر تولگا باد بڑتا ہمیں نا حق کے خبر جنگ میدار بستگی دعوائے کمار تولگ و یک کے چاتلا ات کا صد نفر تولگ بڑا رت کا آمید و تفر یک کیا گھٹا گپتگو تاب داتا سگار تولگا گو ابوڑ ان بابوی جگر گوش بدارے کے چون بھی جنگانی حسار دادلا معلوم بیتگا مرد با ہنار قاصد گپتی بی ابزیر پیغامہ ببار تولگ ماتا حال بدے گو افسوس موار غیر چے صبر چارگا اور راہ نیدگار تولگ ماتا گریو گو موت کو زارییں چوک مچارا چورو حق گارییں یہ چوروں مسکین بحساب مالوارییں دلش میں شیکیں کہ ہمیں ملک چارییں جیڑ گو شدت شمار بس نیت دپارییں یہ دگے ملک مردمہ ہنچیں کار کتا چورو مسکین ہوتی میار نہ حقا جتا شپیت ملک شاہ کشتگو پاری گار کتا مکتا سول ہون شہید انگار کتا ازار روبا اتکگو زگرو واز کتا شدادلہ پچورو پیریات باز کتا سال ہما یک بیشت سہل پدا مردہ گوڑتیں ہون پتے گار بھی چوک پا چاکا لاڈتیں چوروں میں چوک کوشتگا بھی حق و طریق داشتگے گوٹ گوشتگے بانگوے بری سہر گوریں گیسی بی ابزیر پورگا گر بری تی پہ گمراہ ہنچ کو چار روچا نری تورگ گرے تو پا ہما روچا نظری ماں نزان تک ساپ نے کینگ حیدری لوٹتا ہفتارا ہوتی پوج و عسکری تولگ ہنگریوانا اتکگا ہفتار گورا تولگ گریت ہفتار چنڈینی سرا گوشت ہفتارا کے جمدار ہاترا ان کولیں کے بندقیت کنا بیار حیدرا تاوتی چمانی بگندے ظاہرا گوشت ہفتارا گپ منی ایشن ساد ہیں نیمن پاد حلم ہے درکا زیاد ہیں راہ گا مزان کور پمنی واسطہ جاد ہیں مارا پا کولن رستر کولا واد ہیں چون برے حال بدے مما بگوش پشنزا با قول مان چی ہمیں قوما ہیچ کسی اے سولا مکان کٹ گئے نیلا مکان واللہ نے تکان مم ہما جنگا زارا من جوریں باتنا اشتی اکشوں بیائے دشمنا پیشدار منا منگو جانداز جنگلی کشن چے بنا من سرو سنٹانی جنے یکی گوش بنا آپ پشنز ہم لگتا بندہ گر رگا کوئی دیم داتا اتکا من چیری پر رگا تی ڈاچیے بیائے من پدے نیلن تر رگا گورک مزار بیمے لاگے تو شیرا گور رگا گورک مزار بیمے لاگے تو شیرا گور رگا اشت میتگا ہم نیلان لاگو کور رگا گوشت گورکا دنوتی عمرہ پیر کنا بازی کارا کوٹ کنا راہی گیر کنا ڈیلی دیران مائے گی کشا دیر کنا تو لگا ہنگو ما ہما وحدی سیر کنا موتی نام زہمجن گورک میر کنا بڑا شابروا گوشتا گوش کنے براتا من کجان رودنے تیروں بستگاں ونگان دا بجان ماری دنتانا زہریہ زیمن گوتے جان منک مضابطی کی دستکشیں گونگان گوجان آسے والا پر روک بھی چمان پچان گوربگا گو نید گئے چے رنگ چے سیاہیا موتی واقع حاضر دن جاہیا شو سالی و ششمہ کنے جنگ دراہیا ممیتگا نیلن تازیں گوشت و ماہیا تولگے ہونا کول کتا کولین رستران تولگے ہونا کول کتا کولین رستران شہر ہنگوشتا کے منشمی کولانی سرام ارے کشتا چے ملکم کپتگان کوہ گران روز شب چو بوہیرا نشتگو چاران دپتران چو کسوان تالان کنا کنڈو کشوران تمت بالخیر.